السلام عليكم. دونك غادي نشوفوا دائما في اطار ديال الدعم المدرسي من اجل الامتحان ديال البكالوريا. دونك غادي نشوف واحد التمرين هنايا ديال البكالوريا 2014 ديال الاعداد العقديه، يعني ديال لي نومبر كومبلكس. بون غنحاولوا يعني بالفرنسيه وبالعربيه لي دو باش كومسا تعمل فائده مع التلاميذ كاملين. دونك غادي نبداو نقرا عليكم لي نونسي بالعربيه، وفي نفس الوقت غادي نديرو فرنسيه. ملي غنبداو نخدمو نديرو فرنسيه. هنا السؤال الاول: حل في السي معادله زد او كاري ناقص 4 زد زائد 5 كتساوي 0. ثانيا نعتبر في المستوى العقدي المنسوب الى معلم متعامد ممنظم مباشر او E1 E2 النقط A و B و C و D و أوميغا التي ألحاقها على التوالي هي A كتساوي 2 زائد I و B كتساوي 2 ناقص I و C كتساوي I و D كتساوي ناقص I و أوميغا كتساوي 1. السؤال ألف: بين أن A ناقص أوميغا على B ناقص أوميغا كتساوي I. السؤال باء: استنتج أن المثلث أوميغا A B قائم الزاوية ومتساوي الساقين في أوميغا. السؤال الثالث: ليكن زد لحق نقطة M من المستوى و زد بريم لحق النقطة M بريم صورة M بدوران R الذي مركزه أوميغا وزاويته بي سور 2. سؤال ألف: بين أن زد بريم كتساوي إي زد زائد 1 ناقص إي. السؤال باء: تحقق من أن R ديال A كتساوي سي و R ديال D كتساوي بي. سؤال جيم: بين أن النقط A و B و C و D تنتمي إلى نفس الدائرة محددا مركزها. دونك هنا غنبداو بالسؤال الأول اللي هو résoudre dans C l'équation z au carré ناقص 4 z زائد 5 كتساوي 0، يعني السؤال الأول. هنا نبداو la première question. Résoudre dans C l'équation z au carré moins 4z plus 5 est égal à 0. هذه l'équation هي هذه z au carré moins 4z plus 5 égale à 0. Donc كنحسبوا دلتا. Donc دلتا c'est moins 4 au tout au carré moins 4 fois 1 fois 5. Donc غتعطيني 16 moins 20 donc هي moins 4 inférieur strictement à 0. Alors donc يولي عندي deux solutions conjuguées يعني عددين مترافقين، يعني دونك عندي Z1 وعندي Z2. alors عندي هنا نقولو Z1 شنو هي؟ غنقولو سي موان بي موان I racine de moins delta sur 2A. دونك غتعطينا موان بي شنو هي؟ دونك هي 4 موان I racine de moins delta donc هي racine de 2 racine de 4 donc c'est 2. 2 sur 2 2 fois 1 donc c'est 2 fois 1 c'est 2. donc là je vais نعملو بجوج و نسامبليفيو par 2 donc غتولي عندي هي 2 moins i et z2 شنو هي z1 bar donc هي 2 plus i donc s égale 2 moins i 2 plus i. D'abord, le sujet الثاني. Alors là, dans le plan complexe rapporté à un repère orthonormé direct O, E1, E2, on considère les points A, B, C et D et oméga d'affixes respectives. A égale à 2 plus I, B égale à 2 moins I, C égale à I, D égale à moins I et oméga égale à 1. Alors montrer que A moins oméga sur B moins oméga est égal à I. On va changer le nom, petit a. Donc c'est 2, petit a. On a directement c'est dire A moins oméga sur B moins oméga. Donc كاين شي تلاميذ كيبداو ديريكتومون كيشد ليكسبرسيون كيدير هنا ايكال وكيخليها ولا كيكتب بحال هكا وكيجي كيكتب ديريكتومون كيدير A هي 2 plus I كيدير 2 plus I moins 1 sur مثلا هنا B كيدير 2 moins I moins 1 وكيبدا يحسب. خاصك تبدا من هنا قالك مونطري كو
هادي ايكال اي خاصني نبدا من هادي ايكال هادي. دونك هنا باش تكون ليكريتور تكون بلو زعما داكشي غادي مزيان. دونك كندير ا موان اوميغا على بي موان اوميغا ايكال كنبدا نخدم كندير ا. شناهي ا؟ هي 2 بلس اي. دونك كندير هنا 2 بلس اي. ها هي 2 بلس اي. اوميغا هي 1. دونك كندير هنا موان 1. كنجي حتى هنا بي. بي شناهي؟ 2 موان اي. دونك سي 2 موان اي موان 1. كنجي كندير ايكال 2 moins 1, donc il y a 1, donc c'est 1 plus i sur 1 moins i. Donc quand ça fait 1 plus i de tout au carré, quand on va faire le conjugué, يعني المرافق ديالها المرافق ديال 1 moins i هي 1 plus i. donc كتعطينا c'est 1 au carré moins i au carré. donc هنا كتعطيني هذه c'est une identité remarquable 1 au carré plus 2i plus i au carré sur, on dit 1, i au carré est moins 1, mais moins c'est plus, donc c'est plus 1. I au carré moins 1, plus 1 c'est 0, donc on a 2i. 2i sur 2, donc c'est i. Ça fait donc on a a moins oméga sur b moins oméga est égal à i. On déduire que oméga AB est un triangle rectangle et isocèle en oméga. Alors, on a un petit b, on a a moins oméga sur b moins oméga est égal à i. هنا كاين اللي غيكتب ديريكتومون اكسبونونسيال i بي سور 2 هذه صحيحه، ولكن الفو ميو انكم تبينوها لان كاين كاين اللي ما دايرينهاش. دونك غنديرو ايكال cosinus pi sur 2 plus i sinus pi sur 2 égale. Donc, on va dire écriture trigonométrique, donc il y a 1 pi sur 2. Donc, ce qui implique que le module de a moins oméga sur b moins oméga est égal à 1 et l'argument ديال a moins oméga على b moins oméga il est congru à pi sur 2 modulo 2 pi. Congru, ما كنديرش égal, congru à pi sur 2 modulo 2 pi. Alors ce qui implique que عندي هنا module de a moins oméga sur b moins oméga est égal à 1, ça veut dire que le module de a moins oméga est égal au module de b moins oméga et deux choses. Et on a l'argument de l'hadi, donc c'est le vecteur qu'on dit on a oméga b, c'est l'angle oméga b, oméga a. Il est congru à pi sur 2 modulo depuis دائما هنايا اتيتر دو رابيل ديما كنقولوا ملي كنبغي نلقى هادي مع هادي. دونك اش كنقول كندير دائما لارغيومون كندير الفينال على الانيسيال. دابا الفينال عندي انا هي هادي، دونك هي صافي دير هادي. وهنايا واش كندير ديما كناخذ الفينال موان الانيسيال. دونك هي كندير هي ا موان اوميغا هنا الانيسيال وكناخذ الفينال. الفينال دونك سي بي موان اوميغا. فوالا باش نعقلو عليها. دونك عندي هنا هو هذا لونغل، دونك يولي كونغرو ا بي سور 2 modulo 2 pi, ce qui implique deux choses. عندي هنا ا موان اوميغا شناهي هي لا ديستانس اوميغا ا. دونك اوميغا ا ايكال اوميغا بي. وشنو عندي تاني اوميغا بي اوميغا ا. هذا il est congru à pi sur 2 modulo 2 pi. Alors on a donc oméga AB est un triangle rectangle. Là je l'ai dit un angle droit et isocèle en oméga.
Voilà, حيت عندي اوميغا A égale à اوميغا B. Alors, nous la question suivante. عندي M d'affixe Z et M prime d'affixe Z prime. Ou عندي oméga d'affixe oméga avec oméga y a 1. M prime est égal à l'image de M avec R et la rotation de centre oméga et d'angle pi sur 2. Quelqu'un montrant que Z prime est égal à IZ plus 1 moins I. Alors, je vais vous donner, on a M prime égale à R de M, équivalent à dire, donc la formule de la rotation. Donc, on dit Z est égal à exponentielle pi sur 2, on a Z moins oméga plus oméga. Donc, équivalent à dire que Z prime exponentielle I pi sur 2, c'est I. On dit Z moins 1 plus 1. Donc, on dit équivalent à dire que Z prime est égal à IZ moins I plus 1. وخصني نكتب la même écriture اللي عاطيني هنا وخا هادي هنا دونك خصني نكتب نفس l'écriture غنخسر والو دونك IZ plus 1 moins I. دونك غنكون جاوبت على هذا السؤال. ندوزو دابا question petit b. Vérifiez que R de A égale à C et R de B égale à D. Avec là, bien sûr, petit A de plus I, petit B de moins I, C égale à I, D égale à moins I, et oméga égale à 1. A d'affixe petit a, B d'affixe petit b, C d'affixe petit c, D d'affixe petit d, et oméga d'affixe oméga. Donc, qu'est-ce qu'on va faire? Je vais utiliser l'écriture. Je vais aller on a. Allez, je vais faire l'égalité. Donc, on va dire IA. Donc, je vais calculer IA plus 1 moins I. وخاصني في الآخر خاصني نلقاها إيكالا نلقاها C. Donc, عندي IA شنو هي؟ عندي I A. C'est quoi A? عندي هي 2 plus I. On va dire on a 2 plus I plus 1 moins I. Donc, il est égal I fois 2, donc c'est 2I. I fois I, donc c'est moins I au carré, donc c'est moins 1, plus 1, moins I. Donc, on dit moins 1 plus 1, c'est 0. 2I moins I, donc c'est I. Et il y a C. J'ai là, donc R de A égale à C. De même, on dit là, on dit I. On a IB. IB plus 1 moins I. Calculer. Donc, on dit IB, donc il y a I. 2 moins I. Plus 1 moins I. Donc, on a 2I. I fois moins I est plus 1. Plus 1 moins I. Donc, on a 2I moins I. Il y a I. Donc, on a I plus 2. Pour I plus 2, qui est égal à I plus 2, c'est, je crois, شحال اللي درنا ماشي هذيك. دونك قلنا اي بي. قلنا بي شنو هي؟ سي 2 موان اي. قلنا هنا اي فوا 2 موان اي. دونك اي فوا 2 موان اي ياك بلس 1 موان اي. دونك عندي هنا اي فوا 2 سي 2 زي. اي فوا موان اي دونك سي بلس 1. عندي هنا بلس 1 هنا موان اي. 2 اي موان اي دونك هي اي. اي بلس 2. دونك شي حاجه كي نوطا نشوفوها. Bon, là c'est l'inverse, donc c'est R dièle D égale à B. Donc il faut vérifier que R dièle D égale à B et non pas R dièle B égale à D. Donc R dièle D égale à B avec Hadi. Donc qu'est-ce que je vais faire? ID, donc je vais calculer ID. Alors ID plus 1 moins I. Donc on dit I, il y a I. عندي D, c'est quoi D? Donc il y a moins I. On va dire on a moins I plus 1 moins I. Donc عندي I fois moins I c'est 1. Donc on a 1 plus 1 moins I. Donc c'est 2 moins I. Et 2 moins I c'est quoi? 2 moins I c'est B. Donc R dièle D est égal à B. Voilà.
Alors, je vous demande la dernière question. Montrez que A, B, C et D appartiennent au même cercle en précisant son centre. يعني بين أن النقط A و B و C و D تنتمي إلى نفس الدائرة يعني مبرزا مركزها. هنا قبل ما ندخلوا لهاد المسألة هذه غادي شوية نرجعوا لا ديفينيسيون ديال لا روتاسيون. ملي كنقولوا نديرو هنا غير ان بتي رابيل ولكن جيوميتريكمون. ملي كنقولوا ملي كنجي كندير هنا واحد R de centre oméga et d'angle θ ديال واحد لو بوين M égale M prime. اش كنعني بها؟ كنعني بها جوج ديال الحوايج جيوميتريكمون. قبل ما نهضروا على ليكريتور تريغونوميتريك دونك كنعني بها جوج ديال الحوايج. لا بروميير دي شوز كنعني بها اوميغا M égale اوميغا M prime. La deuxième chose ان l'angle اوميغا M مع اوميغا M prime il est congru à θ modulo 2π. دونك هنا بغينا نديرو واحد لا فيغور غتبان لينا غنديرو مثلا عندي هنا اوميغا عندي هنا هذه هي ام سا سي ام وهنا كندير واحد لا روتاسيون دونغل θ ولكن دائما كيبقى عندي نفس لا ديستونس هنا نفس لا ديستونس سي ام بريم. دونك دو شوز عندي اوميغا ام ايكال اوميغا ام بريم هي هذه وعندي لونغل اوميغا ام مع اوميغا ام بريم هو θ مودولو 2 بي. هذه هي لا ديفينيسيون ديال لا روتاسيون سي لا ديفينيسيون جيوميتريك. دابا شنو عندي انا هنا ار ديال ا اش كنعرف على ار ديال ا هي سي اي ار ديال بي ار ديال بلوتو ار ديال دي هي بي. الوغ اش كتولي عندي هنا حيت هاد لا روتاسيون لي دو سون اوميغا دونك كنقولوا اوميغا ا ايكال اوميغا سي اي اوميغا دي ايكال اوميغا بي. شنو كنعرفوا عندي هنايا اوميغا ا بي اي ريكتانغل ايزوسيل او اوميغا شفناها يعني مثلث قائم الزاويه هو متساوي الساقين في اوميغا. اش كيعطيني هنا؟ كيعطيني اوميغا ا ايكال اوميغا بي. دونك شنو عندنا اوميغا ا ايكال اوميغا بي عندي اوميغا بي اوميغا دي عندي اوميغا ا ايكال اوميغا سي. دو اش كتولي اوميغا ا ايكال اوميغا بي ايكال اوميغا سي ايكال اوميغا دي. دونك هاد لي 4 بوين دونك ا بي سي et D appartiennent à un même cercle, de centre oméga. لحقاش عندي اوميغا ا ايكال اوميغا بي ايكال اوميغا سي ايكال اوميغا دي بحال هكا. عندي هنايا اوميغا هي هادي ياك عندي هنا هادي ها هي ا مثلا وعندي هنا مثلا بي ياك عندي نقول هنا مثلا سي وعندي هنا دي. دونك عندي هادي قدا قدا هادي قدا قدا هادي قدا قدا. دونك هنا ميم سيركل دونك appartient au même cercle. Voilà. C'est bon. دونك هنا خاصني ندير مطرح هنايا اوميغا ا ايكال اوميغا بي ايكال اوميغا سي ايكال اوميغا دي. دونك كنكونوا كملنا هاد الاكزرسيس هذا. دونك نتظروني الى عجبكم الفيديو بارطاجيو مع لي كوليك ديالكم باش تعمل فائده وباش بوغ ايشونجي هاد الامتحانات هادو وعاودوا لي فيديو بليزيور فوا وحاولوا تنظموا الوقت ديالكم باش ان شاء الله يكون الخير ان شاء الله ويكون نجاح ونتمنى النجاح لجميع التلاميذ ان شاء الله والله ولي التوفيق. والسلام عليكم.